میری سیݨ، تیرے وݙے ارمان۔ محمد دے جیندا جے توڑی روضہ، ولا کوئی نہیں۔ روندے دنیا توں ٹر ڳئے، محمد دے جیندا جے توڑی روضہ، ولا کوئی نہیں۔ نہیں کفن رسول دا میلا ہویا، اڳ لائی ڳئی در زہرا دے۔ او جتھوں رسول اجازت منگدا، اتھوں اٹھ پئے شعلے۔ اڳے او مصائب زبردستی نہیں، اے تاں درد ہے، اے تاں درد ہے۔ ڈی جی خان آلیو، مصائب دے عاشق لوگو، روندی دنیا توں ٹر ڳئی محمد دی دھی۔ میکوں ہݨ تک کہیں سوال نہیں کیتا، وسیم عباس کیوں ٹری؟ اے روندی کیوں ٹری؟ او عبادت کریندے آئے، میں ݙسینا دھی محمد جھݨکا جھلیندی رہی۔ دھی محمد جھݨکا جھلیندی رہی۔ اپݨے بابے دا لکھیا ݙکھیندی رہی۔ ٹکڑے تھی ڳئے سند دے سنبھیندی رہی۔ پر اوں ظالم کوں آیا حیا کوئی۔ دل ہک بند پڑھاں، نمبر چھوڑ ݙیواں، ہک بند تے دل آ ڳیا۔ بزرگاں دا ہک بند ہے، بڑا ݙکھا بند ہے، آخری مکاݨ ہے۔ میݙے بعد علامہ صاحب پڑھسن، تہاکوں رڄ کے مصائب سݨویسن۔ اتھائیں دربار اچ ہک بی بی ویݨ کیتے، سݨواواں۔ میݙے پیو دا تخت او سنبھال گھدئی، قانون اوندے جھٹلا نہیں۔ او حق نہ پیا ݙے میݙے بابے دا، اوندے پاک گواہ۔ جھٹلا۔ تہاݙی مرضی۔ سݨے، او قتل حسین تے قید زینب دی، او میݙے سامݨے مہراں لا نہیں۔ بی بی آہدی ہے، میݙے پتر موئے، میں سئے ویساں، میݙی دھی بازار۔ کیا بات ہے۔ بس میݙی مجلس مک ڳئی۔ شالا ٻئے غم اچ کݙاہیں نہ رو۔ امام حسین علیہ السلام دی اماں دا، اماں دے ݙکھاں دا صدقہ، اللہ تہاکوں کوئی ݙکھ نہ ݙیوے۔ سویر توں گھن کے ہݨ تک مجلس سݨݨ آلیو، ہک میں جملہ پڑھساں، ہک لفظ، اس توں بعد ہک ویݨ دا میں اجازت منگساں بھائی کولوں۔ شاہ جی، اوندے لفظ ہن مصائب دے۔ ڈی جی خان آلیو، جیندا 5 منٹ کھڑووݨا عیسائی برداشت نہ کر سڳے۔ مصائب میں پڑھ چھوڑے۔ پیو توں بعد 4 گھنٹے کھڑی رہی ہے۔ ہݨ میݙے کولوں پچھو، جݙݨ تھکی ہے، ایندے سامݨے ݙیکھ کے بی بی رو کے آہدی ہے، میں محمد دی نہ میکوں ستا۔ محمد دی نہ میکوں ستا۔ میں کھڑوتی کݙاں نہ میکوں کھڑا۔ عرش ہل ویسی آ۔